شیخ صاحب، دگہ سوال ہے، سورہ ملک جو ہستیں 67می سورتیں قرآن شریف ہے، ایشی اہمیت اور فضیلت چی ہے؟ جی، حدیث ءِ تہا ہستیں کہ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی، رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، ان سورة من القرآن 30 آية شفعت لرجل حتى غفر له، وهي سورة تبارك الذي بيده الملك۔ ابو ہریرہ رضی اللہ عنہ بیان فرمائنی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائنت، قرآن مجید ءِ تہا یک ہنچیں سورتے ہا، آ 30 آیاتیں۔ جی۔ آہی یک مردمے سفارش کو ہما اندازہ کہ آئی گناہ معاف بوتاں۔ آ تبارک الذی بیدہ الملک، یعنی سورت ملک ایں۔ اے حدیث امام ترمذی ءَ روایت کتا، ابو داؤد ءَ، ابن ماجہ ءَ، امام البانی ءَ صحیح کتا، اور ہمے وڑا شیخ الاسلام ابن تیمیہ ءَ حدیث صحیح کتا۔ اے حدیث رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اے حدیث ءِ بیان کنگ ءِ مقصد ہمشیں کہ اے قرآن مجید ءِ اے سورت ءَ مردم بوانی، ایشی ءَ بہ سمجھی، وتی زندگی ءَ ہمے قرآن مجید ءِ مطابق ءَ بگوازینی۔ جی۔ اے ہمائی واسطہ سفارش ءِ سبب بی۔ اگاں یک مردمے اے سورت ءَ وانی، بلے قرآن مجید سر عمل نہ کن، نماز نہ وانی، روچگ نہ داری، نمازانی قضائی پرواہ نہ داری، اے آہی واسطہ سفارش ءِ سبب نہ بی، بلکیں لہتے علماء گوشی کہ مثلاً آئی سورت ءَ وانی، اے شخص ءِ گناہ معاف کنگ بوتاں، قرآن مجید ءَ کہ تو وانے، وت تئی درجہ بلند باں، تئی گناہ معاف کنگ باں۔ یعنی ہما مردم ءِ سفارش ءَ کت کن کہ آ وتی نمازانی پابندی ءَ کن، وتی روچگ ءِ پابندی ءَ کن، حلال و حرام ءِ پابندی ءَ کن، کسانیں غلطی چہ آئی دست ءَ بی ہمائی واسطہ کہ آ کہ مکمل کوتاہی کن، آہی واسطہ نہ۔ ہمے وڑا عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمائنی، من قرأ تبارك الذي بيده الملك كل ليلة منعه الله بها من عذاب القبر، کہ ہر کسے کہ تبارک الذی سورت ءَ، سورت الملک ءَ ہر روچ بوانے یا ہر شپے بوانے، لہتے علماء گوشن ضروری و المی نہیں، ہمے حدیث کہ خاص شپے واسطہ آں، اشانی سرا کلام ہا، بازیں علماء اے حدیث ضعیف کتگاں و لہتے ءَ صحیح کتگاں۔ اور علماء گوشاں، بلے کجام وقتا کہ تو سورت الملک ونت، یعنی گیشا چہ گیش روچ بی، شپ بی، تو ونت، آ تئی سفارش ءِ سبب بی۔ اور ہمے وڑا دگہ حدیث تہا کہتے ہیں، عبداللہ بن مسعود رضی اللہ عنہ بیان فرمائنی کہ آ ما اشی ءَ مانعہ سمجھے، بزاں چہ عذاب قبرا چہ منع کنوک، یعنی سفارش کنوک۔ جی۔ ہمے وڑا باید مردم گیشا چہ گیش قرآن ءِ جندا ہم عموماً بوانے اور اے سورت ہم تلاوت بکن اور پدا شانی سرا عمل بکن۔ پرچا کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم بیان فرمائیت، القرآن حجة لك أو عليك، قرآن مجید قیامت ءِ روچا تئی سفارشا کن یا تئی سرا حجت بی، تئی خلافا گواہی دن کہ اشی منا ونتگ و وتی زندگی قرآن مجید ءِ مطابقا نگوازینتا۔ آ مردم کہ قرآن مجید ءَ وانی، پدا سمجھیت، پدا آئی سرا عمل نہ کن، قیامت ءِ روچا قرآن آئی خلافا گواہی دن۔ آ کہ قرآن ءَ وانی، پدا وتی زندگی ءَ ہمائی مطابق ءَ گوازینی، ہمائی واسطہ اے قرآن مجید قیامت ءِ روچا سفارش ءِ سبب بیت۔ جی۔